عزوز السلام تانا تقبلوا فنو إيري تي في مكتال تركبوا زخبركم تعزبتنا كما يتمسيو نلوم مشت استلالو زيناتات وشتن واتسان حيزنا لكم قريبنا لنا كساف فتسامن مكتالكم بخبر زعدم الشام تولدي بغنتاتو فيلم تمهارو زوادو ابن عسر تخل تخفل تمرتهم المغتصالنا بساوا وريدهم نقاريان هقراو فيستيفال قريب نزلو تحستو ياتاو دكونا بايتن من نوابرون آدميقهم شنفر منيستر تمرتزاو ماكل لتفتاتو قمديمو آب سودان مستقاقر واتادراو بايتن لفل تقاومتنا موداتا سند قاما آج كتيم آب مالي بسنك قجتنا يزغطولو قلعو غزري بعز في كم زعابي تليرزو زرب سلام أفغانستان كغطر مخانو أمريكا تمهارو عسر تحد خفلي زوبا دوبب ناي عسر تخلت خفلي تمرتوم ناب بيت تمرتي وارساي كالون مغتصالن اب مبل 33 زوريا هاغرا اغلغلوت غبوم نمفصامن لومي عسر شعات نحسه ناب ساوا وريدوم اتوم اب عسر تخلت نوس زوباتات كاب زركبا 28 ناي كالاي درجه ابيات تمرتي زتبغسو تمهارو ككاب ابيات تمرتوم اب زنقللو ولدوم مغربومن عرختومن زركبوم نبرتي بعللتان مرقان افانيموم اتوم نابساواز تبغس تمهارو ابزها بوريتو ناي حد عمت صانحوتهم بعوت نمزام باكالن سنا امرون تداليوم كم زنقلو ارغاغيصوم تمهارو 10 حد خفلي زواتات سميناو قيح بحري دوباو قيح بحري عن سبان غاش باركان ابز حلفه معالتات بتمساسال ياغباب نابساوا خمز وردو يفلط تمهارو 10 حد خفلي زوا ماكل دما زمت 21 نحاسه اب كلت ابره كم زوردو كاب چنفر مينستر تمرت زترخ بحبريتا ينصر تمالي بوقع استغفته هاقراوي فيستيفال كلتشحن عسر شعتن لومي بالسفحة تساتافنت ككايد وعيل اللوم وكيل إرينا يناتان يعبيو أب مرئيت ياتاو دكونا أبايتن من نوابرونا تبكيرو زدالو زيناو تسبتساب يسحق محاري كغربوي أب هاكراو فيستيفال كلتشحن عسر توتشعتن نمريد قريبو زلو تحستو ياتاوي دكونا أبايتن من نوابرون لمدن وقعن النبابرا بهيراتنا أب حد قرعتن أب حد سير جيزين كتفلت كم زحجز نقاديان قليصهم اتوم إيريناز توكستهم نقاديان اتمرئيت أبرزتي أمور راس بهلن كبرتاتن زلو استواصو نمنسيات بحفشان حدستي ولدو دما بفلاي تمرتن تاريخن زسنق هبتام تحستو زلو كوينو كم زرخوبو حبيرهم كل بهلنا كله بجدديو ببعدديو بصعاتديو نمرعينا حقوساتنا كمي هاجرنا حنببي زلو اريترا خيدي زلو بهلنا نمحزو بهلنا نمحقافو كله اتعايل كاب سلاتريو درجه ارتراس بنش ابزيات زبال زلا كله بقى ريخا زي تفلت ملنا ابرو قال ناي بيرات كاسع سعيد كمينيرو حجخا اب كمي معبيلو كله امغاغبا ولات اما اتناي سنه سرعت تايزبال كمان كله دحال صبوي كنيات فيستيفال بزحنت سروتو بهلنان او زلو سنيتن صباغن كمون سمور صعرنان حبراوي رايناون انغلو حل مدرخيو زبلو توم وهب تريتو اقداسنتو اب مسرح كل مداوي هنصت هاجر ردون مسكورن مخانو ابريهم اوهاتي نايتي مرئيت بغديوم ببزوبهم حيزم موز قربو تحستو تنتاون بهلاون النبابرانا محدادران كمون مثلن وهداتن بهيراتنا بقهادي كتريس لزخيل نقاديان بتقداسنت كعزبون ناشتو دقوم كم زبطحوو كقبرنا زخاخيروم أبزيا 4 بهيراتنا حسنا مسينا زلنا بداويت تقري نارا كناما إنا حسنا مسينا زلنا كم تزفلت زوبانا شمونتي بهيراتيو زحقوف كن أبزي كأخلنا سلزي كيل 4 بهيرات تنزبزحا ابت زوبانا زلوا نعان حزنا مسينا لنا اتي حزنا مسينا زلنا ابايت خا زحقفو سدرا ناي بداويت سدرا بيتن نحصنوت مرعوتن يا يوم حزم مسيوم زلو تجري خا سدرا بيتن زتخنشبه قلعه ود تبعتاي ناي تجري امصيوم لو نارا لوم انت مرعا لوم اندا مرعا خوينوم يوم قريبهم زلو اندا كناما خا حزن حد عابي بعد قبر روح بوتاتات حزنا مسينا زلنا بهلي نابتي ولدك محلالف تخوينو حلافنات ناتنا ناي ولديهم سلازخونه اتحدش ولدونا نزي
ياتاوي تاريخنا حيزو نخوغاز نقصالنت كلون تاريخنا ولدوتاتنا خورسو كم زلوا ناي كلها نحلف الناس لزخونه اجو خمصونا نحنا قربات نصنحكم لنا تاريخنا خنا محلال مرئت ياتاوي دكونا أبايت المنبابرون ناوتي أبايتي الباسات وقعتات ياتاوي ناوت ماتوت سرعة تحستون بيت دنبن كومون كالئ تحستون زحاقفني ባህሊ ጽንዓት ብጽንዓት ብዝብል ቴማ ብ16 ነሐሴ ዝተኸፍተ ሃገራዊ ፌስቲቫል ክሳብ 22 ነሐሴ ብዝተፈላለየ መሰናዶታት ክቕጽል እዩ ጨንፈር ሚኒስትር ትምህርቲ ዞባ ማእከል ብ16 ነሐሴ ኣብ ዓመተ ትምህርቲ 2018-2019 ዘሰላሰሉ ንጥፈታት ገምጊሙ ነቲ ገምጋማዊ ኣኼባ ብዝምልከት ንዝተዳለወ ጸብጻብ ኣርሴማ ኣስመሮም ከተቕርበያ ጨንፈር ሚኒስትር ትምህርቲ ዞባ ማእከል ብ16 ሓሳብ ዓመተ ትምህርቲ 2018-2019 ዘሰላሰሉ ንጥፈታት ገምጊሙ ኣብቲ ሓለፍቲ ማእከላይ ቤት ጽሕፈት ሚኒስትር ትምህርቲ ሓለፍቲ ኣገልግሎት ትምህርቲ ኣብ ንኡስ ዞባታትን ኣመሓደርቲ ንኡስ ዞባታትን ሱፐርቫይዘራት ዳይሬክተራት ኮሚቴ ወለድን ካልኦት ዝምልከቶም ኣካላትን ዝተረኽቡሉ ኣኼባ ዝተዓሙ መደባት ብመንጽር ብልጫታቶምን ሕጽረታቶምን ዘንጸባርቕ ጸብጻባት ቀሪቦም ብመሰረት እቲ ጸብጻባት ዝበዝሑ መምህራን ሞያዊ ዲሲፕሊኖም ዝምስገን ምዃኑ እንተኾነ ግን ዝጠፈ ጊዜ زي متكا بقبو تداليخا زي ممصا سموناو وطن سراح زي مدلاو دونغيخا ممصان عيو تمهارو بقبو زي مكتتالن كابتو بحا حليفكا زخصتو دنكا باغا كرمز قبوم قدلتات منباروم تحبيرو ديسيبلين تمهارو عزيز مسكن منبارو بفلاي بكالاي درجه مس بحرياو لوط زخصتو زنبرو الوتاوي تريوتات بزح من محياش كم زرعيو تقاسات تصبصابات بمنصر تساتافنت عماد تمرتن وصيت تمهارون بقوته خمس گمگم بوغن دك انستيو دما صبللتا خمس زرعيا تغليصو نوفر كرمتا ولمعت بزميل كتاب زغاربه صبصاب دما لما عمت 4220 دقه انسيو زركبون 8700 تمهارون 475 عليتومن ابسان 7 نقطات كم توافروا انتخونه جن بسنك حصرت قرب فلسن اغلغلوت مغعزيان كاب تختكل تمديبو زنبره فلسطات حدا ربع طراي كم تعمه بريهم حلفت جنفر مينستر تمرت زوبا ماكل ممر بلاي هابتغابر ابزس معقال اتو زوبا مسكالو زوباتات كنصاصرن كله تزاماري بلጫታት كم زلو بمتقاس نزبل لጫታት زي مسرت بمقبر نزبل صوصيتن توادارنتن معياي كمون طنق بكراتن مقراصن تمهارو تلليو فتحن منداي ترى ممهرانن ولدن محيال بعتب كسرحل مخانو ارغاغيصو وانا دايركتور كفل محبراو اغلغلوت زوبا ماكل كولونيل غبرهانس غبر غرغش ابزس مع مزازمقال كوميتيات ولدي ام مسرح ممهارن مستمهارن زغبرو زلو ابركتو دحر ممغاس نمحيالن بعتب كسرح بملباو تساتافنتن توادارنتن دقانستيو اب كل درجات نمبرغ بودت كسرح ازخخيرهم اما ودتا دما اسات 6 تمهارو 22 ناي كلاي درجه ابيات تمرت زوبا ماكل ناي 12 كفل تمهرتم نمقصال زمتصومن سوا كوردو تداليم كم زلو تحبيرون ኣብ ንኡስ ዞባ ላዕላይ ጋሽ ኣብ ተራኮም ኣብ ግቡእ ኣተኣላልያ ስንኩላንን ኣረጋውያንን ዘተኮረ ብጨንፈር ሚኒስትር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዞባ ጋሽ ባርካ ዝተወደበ ርክብ ተኻይዱ ኣብቲ ጨንፈር ሓላፊ ኣሃዱ ማሕበራዊ ድሕነት ኣቶ ተስፋ ሚካኤል ገብረ ስላሴ ኣብ ዝሃቦ መብርሂ ምሕብሓብ ስንኩላንን ኣረጋውያንን ዜግነታዊ ሓላፍነት ስለ ዝኾነ ብዓቕሞም ክነጥፍሉ ዝኽእሉ ዕድላት ንምፍጣር ኩሉ ኣካል ሕብረተሰብ ቆላሕታ ክህቦ ዝግባእ ምዃኑ ኣዘኻኺሩ ሰራሕተኛ ማሕበራዊ ድሕነት መንእሰይ ልዋም መሓሪ ብወገና ኣብ ኩሎም ከባቢታት ዘለው ስንኩላን ማሕበረ ቁጠባዊ መናብሮኦም ከመሓይሽሉ ዝኽእሉ ዕድላት ስራሕን ስልጠናታትን ክረሓወሎም ሕብረተሰብ ድማ ከተባብዖም ተላብያ ኣብ መወዳእታ ማሕዳር ንኡስ ዞባ ላዕላይ ጋሽ ኣቶ ግደ ስቲፋኖስ ዝወፅእ መደባት ብኣድማዕነት ንምትግባር ደረጃ ንቕሓት ሕብረተሰብ ከምባል ወሳኒ ምዃኑ ብምሕባር ምምሕዳር ኣብቲ ከባቢ ምስ ዘለው ትካላት ብምውሃድ ክነጥፍ ምዃኑ ኣረጋጊጹ بعربي 16 حسب بوقع استجمر فلامي ودر كونفدريشن كعس اغري ماكلاين مبراغن افريقيا مالت سيكافا تمالي 15 تحتي 15 عمت لومي 17 حسه كل التقطمات انجدم فلما استغاطما هاغران غانتاتات ايثيوبيان اوغاندان كخونان كلوا اتصوتا بعوت هاغرايت غانتا اوغاندا سلسته بادو تزازيمو ኣብቲ ካላይ ግጥም ድማ ሃገራዊት ጋንታ ሩዋንዳን ሃገራዊት ጋንታ ደቡብ ሱዳን ብተመሳሳሊ ውጽኢት ሰለስተ ባዶ ስዒራታ ኣብቲ ቀዳማይ ዕለት ሃገራዊት ጋንታ ኬንያ ንሃገራዊት ጋንታ ሶማሊያ ሰለስተ በሓደ ሃገራዊት ጋንታ ብሩንዲ ንሃገራዊት ጋንታ ኤርትራ ድማ ክልተ በሓደ ምርትዕን ይዝከር
እዚ 10 ሃገራት ማለት ኤርትራ፣ ብሩንዲ፣ ኬንያ፣ ሱዳን፣ ሶማሊያ፣ ኡጋንዳ፣ ሩዋንዳ፣ ደቡብ ሱዳን፣ ኢትዮጵያ፣ ታንዛንያን ኣብ ክልተ ምድባት ተኸፊለን ዝጋጠማሉ ዘለዋ ዞባዊ ውድድር ክሳብ 30 ነሓሰ ክቕፅል እዩ። ድሕሪ ዛ ትስዕብ ሓፃር መሰጋገሪት ክምለሰኩም እየ። ምክታልኩም ቅፅሉ ደጊመ ብኽብሪ ዕድም ድሕሪ ምእላይ ፕሬዚደንት ነበር አልበሽር ንሱዳን ዝመርሕ ዘሎ መሰጋገር ወተሃደራዊ ባይቶ ልፍንቲ ተቃወምቲ ሓይልታትን ሎሚ 17 ነሓሰ ኣብ ካርቱም ኣብ ናይ መወዳእታ ሰነድ ምቕርሐ ስልጣን መሰጋገር መንግስቲ ከቲሞም ኣብቲ ሰብ መዚ ጎራብቲ ሃገራት ከምኡን ዞባውያንን ኣህጉራውያን ውድባት ዝተረኽብሉ ስነ ስርዓት ክልቲኦም ወገናት ኣብ ዘስምዕዎ መደረ ነቲ ኣጋጣሚ ታሪኻዊ ክብሉ ገሊፆሞም እትስምዕ ነቲ ኣብ ዝሓለፈ ወርሒ ሓምለ ኣብ ጉዳይ ምቕርሐ ስልጣን ዝተበፅሐ ኣፈናዊ ስምዕ ብኽታን ብምርጋፅ መሰጋገር መንግስቲ ሱዳን ንምስራት ባብ ዘርሑ ምዃኑ ማዕከናት ዜና ኣቃሊሐን በትስምዕ መሰረት ጽባሕ 18 ነሓሰ ልኡላዊ ባይቶ ሱዳን ክእወጅ ምዃኑ ተገሊጹሎም ብዘይ ካዚ ዝመጽእ 20 ነሓሰ ሓድሽ ቀዳማይ ሚኒስተር ክስመዩ 28 ነሓሰ ድማ ካቢነ ሚኒስተራት ክርቋሕ እዩ ኣብ ማሊ ብሰንኪ ግጭት ናይ ዝቕተሉ ቆልዑ ቁፅሪ ምስ ናይ 2018 ክነጻጸር እንከሎ ኣብ 2019 ብዕጽፊ ከም ዝዓበየ ጸብጻባት ማዕከን ህፃናት ውድብ ሕብራት ሃገራት ሓቢሮም ብመሰረቶም ጸብጻባት ኣብ ዘን ዝሓለፋ 6 ኣዋርሕ ናይ ዝዓመት እዚ ጥራይ ልዕሊ 150 ቆልዑ ህይወቶም ከም ዝሰኣኑ ተፈሊጦም ብዘይ ካዚ ኣብቲ ሃገር ቁፅሪ ናይቶም ኣደዳ ጾታዊ ዓመፅን ስነ ኣእምራዊ ነውፅን ዝኾኑ ቆልዑ ብተመሳሳሊ ኣሃዝ ከም ዝወሰኸ ኣብቲ ዝወፀ ጸብጻብ ተጠቒሱሎም بسنكتي أبتا معرب أفريقيا ويتهاجر زلو تاو زير قلنت بوحدو تشعتم إتي أبيت تمرتي كم التعاطوا كم سعبين دما بأشحات قلعو كاب تمرتي بخيرهم مهلام كقلت سنحيم نتيجة كلتشن عسر تغلطن استخستت تاو هنتات نممحياش ككاز سنحي أهجراون زباون سعرتات زاجيت زت كسوسيت كم زي ترخبو ناك أربعة عزبتي قلتم ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ተሃገር ዝኽሰት ዘሎ ቀቢላውን ሃይማኖታውን ግጭታት እውን ነቲ ጸጥታዊ ወጥሪ መሊሱ የጋዶ ከም ዘሎ መስኩነታት ተሃገር ቅርበት ዘለዎም ወገናት ይሕብሩ ن18 ዓመታት ኣብ ኣፍጋኒስታን ንዝቕጸለ ወተሃደራዊ ወፍሪ ንምዝዛም ምስ ወከልቲ ጣሊባን ኣብ ከተማ ኣደውሓ ቀጠር ክካየድ ዝጸንሐ ዝርብ ጽቡቕ ውፅኢት ከም እተረኽቦን ክቕጽል ምዃኑን ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ኣፍሊጡም እቲ ምምሕዳር ነዚ መግለፂ እዚ ዝህብ ዘሎ ጸብጻብ ናይቲ ካብ ዝሓለፈ ዓመት ክሰላሰል ዝጸንሐን ዝሓለፈ 11 ነሓሰ ብዘይ ስምዕ እተዛዘመን ዝርብ ሰላም ኣፍጋኒስታን ብ16 ነሓሰ ናብ ፕሬዚደንት ትራምፕ ከም ዝቐረበ ኣብ ዝጋወሓሉ ዘሎ እዩ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ዝሃቦ መግለፂ ኣብ ኣፍጋኒስታን ዓስኪሩ ዘሎ ሰራዊት ኣሜሪካ ኣብ ዝሓፀረ ክወፅእ ንዘሎ ድሌት ዘነፅር ስለ ዝኾነ እቲ ዘተ ሰላም ክቕፅልን ፍረ ክርከቦን ተኽእሎ ከም ዘሎ ዝእምት ምዃኑ ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይሕብሩ እንተኾነ ግን መንግስቲ ኣፍጋኒስታን እቲ ኣብ መንጎ ኣሜሪካን ጣሊባንን ዝተበፅሐ ምርዳእ ንህዝብን መንግስትን ኣፍጋኒስታን ዝውክል ከም ዘይኮነ ብምሕባር ክነፅጎ እንከሎ ጣሊባን ብወገኑ ብዛዕባ ምቕፃል ትዝርብ ሰላም ዘውፅኦ መግለፂ ዛጊት የለን በዚ ድማ ጉዳይ ዕርቀ ሰላም ኣፍጋኒስታን ኣብ ሓፂር ክፍታሕ ዘሎ ተኽእሎ ትሑት ምዃኑ ይሕበር እቲ ኣብ ዙርያታት ዝተመቃቀለ ዝርብ ኣሜሪካን ጣሊባንን ኣሜሪካ ሰራዊታ ከተውፅእ ጣሊባን ድማ ኣፍጋኒስታን መጫጭሒት ሽበራውያን ከም ዘይትኸውን ከረጋግፅ ከምኡውን ምስ መንግስቲ ኣፍጋኒስታን ናይ ስልጣን ምቕራሕ ከካይድን ምቁራፅ ተኽሲ ክኽትምን ዝብል ነጥብታት ይርከቦም ፕሬዚደንት ትራምፕ ስግር ባሕሪ ኣብ ዝግበር ወተሃደራዊ ወፍሪ ዝፈስስ ቢልዮናት ዶላር ተቐባልነት ከም ዘይብሉ ብምግላጽ ሰራዊት ናይ ምስሓብ ስጉምቲ ክወስድ ዘለዎ ድሌት ክእምት ምጽንሑ ይፍለጥ ኣብ ኣፍጋኒስታን ልዕሊ 14,000 ሰራዊት ኣሜሪካ ዝርከቦ ልዕሊ 20,000 ሰራዊት ኔቶ ዓስኪሩሎም ላዕለዋይ ባይቶ ኣሜሪካ መስርሕ መሸጣ F-16 ዝተባህላ ዝተረቐቐ ነፈርቲ ኩናት ንደሴት ታይዋን ከቀላጠፍ ጻዕርታት የካይድ ከም ዘሎ ተገሊጹም ኣብ ቦምበር ኮሚቴ ወጻኢ ዝምድናታት ኣሜሪካ ኣብ ላዕለዋይ ባይቶ ደሴት ታይዋን ናይ ኣየር ግዝኣታ ንኸተውሕስ ተወጢኑ ዘሎ መሸጣ ኣጽዋር ንምቅልጣፍ ይስራሕ ከም ዘሎ ብ15 ነሓሰ ኣፍሊጡም ደሴት ታይዋን ኣብ ምውሓስ ጸጥታት ዞባ ልዑል ኣገዳስነት ከም ዘለዋ ዝገልጹ ኣባላት ላዕለዋይ ባይቶ ኣሜሪካ እውን ከም ዘለው ዝሓበሩ ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ነቲ መሸጣ ነፈርቲ ኩናትን ሚሳይላትን ዘጠቓልል ኣጽዋርን ክውን ንምግባር ድሌት ከም ዘሎ ይሕብሩ
እንተኾነ ግን ኣድላይ ምስ ዝኸውን ኣብ ልዕሊ ደሴት ታይዋን ወተሃደራዊ ሓይሊ ክትጥቀም ከም እትኽእል ክትእምት ዝጸንሐት ቻይና ነቲ ብምምሕዳር ፕሬዚደንት ትራምፕን ኣባላት ባይቶታ ሃገርን ዝውሃብ ዘሎ መግለጽታት ቁልዕ ምትእትታው ኣብ ውሽጣዊ ጉዳያታ ምዃኑ ብምግላጽ ኣትሪራ ኮኒናቶላ ጉዳይ ደሴት ታይዋን ካብቲ ኣብ መንጎ ኣሜሪካን ቻይናን ተፈጢሩ ዘሎ ንግዳዊ ዘይምዕሩይነት ዝጠንቁ ኩናት ንላዕሊ ተኣፋፊ ምዃኑ ተንተንቲ ይሕብሩ ቻይና ኣብቲ መሸጣ ኣጽዋር ኣብ ልዕሊ ዝተሳተፋ ትካላት ኩባንያታትን ባንክታትን ኣሜሪካ እገዳ ክተጽንዕ ምዃና ኣጠንቂቓላ ትማሊ 16 ነሓሰ ኣብ ከባቢ ወሽመጥ ጋዛ ኣብ መንጎ ኣባላት ጸጥታ እስራኤልን ፍልስጤማውያንን ሰልፈኛታትን ብዝተወልዐ ግጭት ብውሕዱ 30 ፍልስጤማውያን ቆሲሎም እቲ ግጭት ሓይልታት ጸጥታ እስራኤል ነቲ ዝካየድ ዝነበረ ሰልፊ ንምብታን ድሕሪ ዝወሰድዎ ጎነጽ ዝተሓወሶ ስጉምቲ ከም ዝዓበዩ ዝቃልሕ ዘሎም ሓይልታት ጸጥታ እስራኤል ኣብ ልዕሊ ፍልስጤማውያንን መጥቃዕቲ ዘካየዱ ዘለው ውሕድ መዓልታት ድሕርቲ ኣብ ከተማ ኢየሩሳሌም ኣብ መስጊድ ዘካየድዎን ብርክት ዝበሉ ሰባት ዘቆሰለን ተመሳሳሊ ፍጻሜ እዮም በዚ ድማ ርእሰ ምሕዳር ፍልስጤም ሕነናይ ምፍዳይ ስጉምቲ ክወስድ ክግድዶ ከም ዝኽእል ይእመት بمسارة ጸብጻባት ሓይልታት ጸጥታ እስራኤል ካብ መጋቢት 2018 ኣብ ልዕሊ ፍልስጤማውያን ብዘካየድዎ ዘለው ተደጋጋሚ መጥቃዕትታት ልዕሊ 300 ሰባት ከም እተቐትሉን ኣስታት 18000 ከም ዝቆሰሉን ተፈሊጡሎም ግዙፍ ቻይናዊ ኩባንያ ቴክኖሎጂ መራኸቢታት ህዋዌ በሓምሻይ ወለዶ እትፍለጥ ናይ ፈለማ ስማርትፎን ንዕዳጋ ኣውሪዱም ዋጋ ናይዛ ብ16 ነሓሰ ኣብ ዕዳጋ ዝወረደት ዘመናዊት መራኸቢት ኣስታት $900 ከም ዝበጽሕ ዝሕብሩ ሰብ መዝት ኩባንያ ምስ ብሉጽነታ ብምንጽጻር ርትዓዊ ምዃኑ ገሊጾም እታ መራኸቢት ብራብዓይ ወለዶ ስማርትፎን ክሳለጥ ንዝጸንሐ ንጥፈታት ብሓፈሻ ኣገልግሎት ኢንተርነት ድማ ብፍላይ ብ10 ዕጽፊ ከተዕብዮ ዓቕሚ ከም ዘለዋ ተሓቢሮም እንተኾነ ግን ኣሜሪካ ብልዕሊ ቻይናዊ ኩባንያ ገዳ ክተጽድቕ ትሸባሸብ ብምህላዋ ጠለብ ናይቲ ሓድሽ ፍርያት ብኸፊል ከይጎድል ስጋት ኣሎም ኣሜሪካ ኩባንያ መራኸቢታት ቴክኖሎጂ ህዋዌ ጸጥታዊ ስጋት ዝፈጥር ንጥፈታት ከም ዘካይድ ብምውቃስ ኣብ ጸሊም መዝገብ ኣስፊራቶ ከም ዘላ ይፍለጥ ይኹን እምበር እቲ ኩባንያ ዘመናዊ መራኸቢታት ኣብ ምፍራይ እምበር ኣብ ካልእ ንጥፈታት ከም ዘይዋፈር ብምሕባር ካብ ኣሜሪካ ንዝቐርበሉ ዘሎ ክሲ ክነጽጎ ጸኒሑሎም نزع الاسترالو زينو مستندو بسزازيمولو زقصل فون إيرتي بخد كهاتو العدم برخم شد